الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده، وحده، وحده لا شريك له ولا فريق له ولا نظير له ولا وزير له ولا مشير له ولا ند له ولا مثل له ولا مثال له. ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا محمدا أحمد عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله القادر من الشيطان الغادر. بسم الله الرحمن الرحيم. إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا. فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها، وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي المكي المدني الهاشمي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. حمدت الله رب العالمين على النعماء حمد المخلصين، أصلي بعد حمد الله تترى على الهادي نبي المرسلين. فيا رب احمني من شر نفسي وشيطان ومن كانوا خؤونا، ومن مرض وآفات وغم، ومن فتن دهت جسما ودينا. بجاه المصطفى الأسنى مقاما، حبيبي رحمة للعالمين، محمد النقي القلب حيا وميتا فهو أزكى الطاهرين. هو المدثر المذكي خلقا، هو المزمل المقري سنينا، رفيق منة الله حريص عليكم أيها المستسلمون، فصيح دهتم ورع عفيف، وسيد ولد آدم أجمعين، جواد صاحب الدرجات بر، دليل الطالبين الحائرين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. پڑھ تو درود مصطفیٰ، صل علی محمدی، عقدہ کشائے دعا، صل علی محمدی۔ اللهم صل وسلم وبارك وسلم وصل عليه. اللهم صل على النبي الكريم وعلى آله وبارك تسليما، بارك وسلم تسليما كثيرا كثيرا. غازی کی ضرورت ہے، نہ نیازی کی ضرورت ہے۔ غازی کی ضرورت ہے، نہ نیازی کی ضرورت ہے، زمانۂ جنگ میں مرداں نمازی کی ضرورت ہے۔ ندا آتی ہے اب بھی کربلا کے ذرہ ذرہ سے، ندا آتی ہے اب بھی کربلا کے ذرہ ذرہ سے، حسین ابن علی جیسے نمازی کی ضرورت ہے۔ عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی، عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی۔ یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری۔ درس سیرت نبوی ءِ 33می حصہ و بہر بہ اعتبار ترتیب بیان۔ رب تعالی ءِ مدد و کمک و توفیقا مرچی شمے دیما پیش بوگائیں۔ بارگاہ الوہیت دعا و التماس انت کہ رب ذوالجلال منا صحیح و درست اخلاص گوما گپ جنگ توفیق نصیب بکن۔ شمارا توجہ گوما ٹھیک و درست سمجھگ توفیق نصیب بکن۔ صحیح سمجھگ و سمجھائینگا بعد، گوشگ و گوشدارگا بعد، رب ذوالجلال مارا شما درسانا گپانی سرا 100% عمل کنگے توفیق نصیب بکن۔ اور اللہ تبارک و تعالی ادے نندگا، ادے گوشدارگا وتی بارگاہا قبول و منظور بکن۔ و مئے شمے نجات، بچگے، دنیا و آخرت راحت و وشیانی ذریعہ جوڑ بکن، دنیا و آخرت مقبولیت و آسانی مشکلانی ذریعہ جوڑ بکن۔ آمین برحمتک یا ارحم الراحمین، بحرمت سید الانبیاء والمرسلین۔ بہرحال عزیز دوستاں، گوستگیں رندا ما شما ہجرت تذکرہ سے چار حصہ چی جاری و ساری ایں۔ گوستگیں 28 حصہ توکا صرف و صرف مکی زندگی بیان، 28 چی بعد مدینہ زندگی شروع بوگی۔ درستاں ساری ہجرت واقعہ، ہجرت قصہ، ہجرت گپ، ہجرت معنی، پیغمبر علیہ الصلوۃ والسلام کجام رنگا شو، واجہ ہمراہ کیا۔ تو بہرحال ہجرت تذکرہ گوستگیں چار پنچ حصہ چی بوگائیں۔ 29 چی بغیر مرچی 33 تک یہ حصانی توکا ہجرت ہی تذکرہ۔ ہجرت وہدا ہرچی واقعات و قصہ و گپ اتکگتن دیما، یہ درس میں شمے دیما زنڈیں زنڈیں درسیں گپ اتکاں۔ اللہ تعالی مار شمارا اے گپانی سر سی سمجھگ و عمل کنگ توفیق نصیب بکن۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام مبارک سیرتا را، مبارک سنتانی سر زندگی گوازینگ توفیق نصیب بکن۔ گوستگیں رندا یک تذکرہ چلگا ہا۔ تذکرہ چیا مانگو کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ہمراہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ آ۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ یار غار شرف عطا بو۔ یا یہ خوش قسمتی آ۔ پیغمبر علیہ السلام ہمراہی آئرا اللہ تعالی عنایت فرمائیں۔ اور ما ہمیں عرض کو کہ ای بابتا تمامی مخلوقات جمہور رائے اتفاق ہمیشیں بس یار غار ابوبکر صدیق ایں۔ ای دوستاں بھی منتا، دشمناں بھی منتا، ما ہمیں گو۔ اور پدا من تذکرہ کتگا کہ قرآن شریف توکا اللہ تعالی ہجرت واقعہ و حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی ہمراہی، اللہ تبارک و تعالی مہربانی آہانی سرا و اللہ تعالی پیغمبر اسلام گو مدد وعدہ اور مدد کنگ و پیش دارگ، اے قرآن مجید سورہ توبہ آیت توکا ہم اللہ تعالی بیان فرمائیں تگا۔ تو گوستگیں رندا ہم سورہ توبہ ہمیں آیت تشریح و تفسیر خلاصتاً میں شمے دیما بو اور اے آیت چیزی حصہ بیان بو و پدا وقت پورا بو۔ مرچی میں شمے عنوان ہمیں آیت پدا تفسیریں کہ ہمیں آیت ہمینچکا باقی بچتا یہ تفسیر بیان بی۔ ایشی چی بعد پدا ہجرت مزید دیما واقعہ بیان بی۔ ہمینچو تک اللہ توفیق بداں و وقت اجازت بداں۔ تو قرآن شریف ما عرض کو کہ اللہ تعالی فرمائیں، الا تنصروہ، اے مردم اگاں شما مدد مہ کنے، منی حبیب را مدد نہ کنے، فقد نصرہ اللہ، تو اللہ آئی را مدد کو، اللہ آئی وت مددگاریں۔ تو تحقیق اللہ تبارک و تعالی آئی را کمک کو، اذ اخرجہ الذین کفروا، ہما وہدا کہ کافراں آئی را چہ در کو مکہ شریفا، چہ جندے وطن و لوگا چی در کو، آ وہدا اللہ مدد کو۔ ثانی اثنین، دوئے دومیا، اذ ہما فی الغار، ہما وہدا کہ آ دوئیں گارے توکا اتاں، دوئیں کہ اتاں ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ، پیغمبر علیہ الصلوۃ والسلام۔ واللہ فرمائیت، اذ یقول لصاحبہ، ہما وہدا کہ وتی ساتھی ءَ را، وتی دوست ءَ را، وتی صاحب ءَ را گوشگا ہا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام وتی ساتھی صحابہ ءَ را گوشگا ہا، ما ادا اے ہم عرض کتگا، ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ واحد صحابی کہ اے صحابہ بوگ قرآن ءَ بیان کتا، لہذا اے صحابہ بوگ منکر، اے قرآن آیت منکر بی۔ تو اے واسطہ اللہ فرمائیت کہ اذ یقول لصاحبہ، ہما وہدا کہ آ وتی رسول صاحب ءَ وتی گوشگا ہا۔ چی گوشگا ہا؟ لا تحزن ان اللہ معنا، تو غمزدہ مبو، بے شک اللہ مئے گوما گوننگو۔ تو غمزدہ مبو، بے شک اللہ مئے گوما گونیں گو۔ انچو تک آیت معنی و مطلب ما شما تفصیل گوما اشکتگا۔ انو بس خلاصتاً ترجمہ من شمئے دیما پیش کو۔ تئی گوستگیں گپانی اندازہ بہ بی کہ عنوان کجا رستا، اور تاکہ دیمے گپانی آہگ و دیمے گپانی سمجھگ آسان و سہل بہ بی۔ اللہ تعالی مارا شمارا سمجھگ توفیق بداں، آسان بکن۔ بہرحال، دیما اللہ چی فرمائینتا؟ فأنزل الله سكينته عليه۔ گڑا اللہ تبارک و تعالی وتی سکینہ ءِ سرا نازل کو۔ حضرت ابوبکر صدیق غمزدہ بو، واجہ نوں مارا گنداں، مارا جناں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائیت، غمزدہ مبو، مولا کریم مئے گوما گوننگو، ہما رنگا منی گوما گوننگو، گڑا ہما رنگا تئی گوما ہم گوننگو۔ لہذا منا ہم ہچ نبی، ترا ہم ہچ نبی، غمزدہ مبو۔ رب ذوالجلال فرمائیت، صدیق اکبر غمزدہیں، پر دردیں دلے سرا رب ذوالجلال سکینہ و راحت و سکون نازل فرمائین۔ فأنزل الله سكينته عليه۔ گڑا رب ذوالجلال آئی سرا وتی سکینہ نازل کو، سکینہ اللہ تعالی نازل کو۔ سکینہ چی ہی؟ سکینہ چیا گوشن؟ اللہ رحمتی، اللہ مہربانی، سکونی۔ لیکن بہرحال، علامہ ہروی رحمت اللہ علیہ فرمائینی کہ سکینہ نامیں سے چیزے، سکینہ میں کہ تو سے چیز ماں بی بی۔ نور، قوت، روح۔ نور، قوت، روح، اے سہیں چیز یا جاگہاں سکینہ ءِ توکا، و میشے نام سکینہ ایں۔ سکینہ ہما شے ایں کہ اے توکا نور ہم ماں، روح ہم ماں، قوت ہم ماں۔ نور کہ وھدے کہ سکینہ دل ءِ سرا نازل بی، ایشی توکا نور ءِ ہم اثر ظاہر بی۔ سکینہ وھدے کہ نازل بی، روح ءِ اثر ہم ظاہر بی۔ سکینہ وھدے کہ نازل بی، قوت ءِ ہم اثر ظاہر بی۔ وھدے کہ سکینہ نازل بی، نور ءَ چی تہاریں دل روشنا بی، دل روشنا بی۔ او ای طریقہ قوت ءَ چی استقلال دل ءِ تہا پیدا کہ عزم استقلال باں، مضبوط باں۔ اور ای طریقہ روح ءَ چی دل ءَ حیات و زندگی رسی، دل ءَ را نوکیں زندگی ہی رسی، چست و چالاک بی، اللہ ءِ نیکیانی بارہا، نیکیں کارے نیمگا زیادہ رو، تو گویا کہ اللہ ءِ رحمت یک سرا نازل بی بی، اور نیکی توفیق رسی۔ سکینہ نازل۔ بہرحال سکون ہم بی، سکون ہم۔ اور پیغمبر علیہ الصلوۃ والسلام جنگ ءِ موقع ءَ عبداللہ بن رواحہ ءِ شعر ءَ وانگا پیغمبر علیہ الصلوۃ والسلام۔ او واجہ چی فرمائنگا ہے؟ اللهم لولا أنت ما اهتدينا، اللهم لولا أنت ما اهتدينا ولا تصدقنا ولا صلينا۔ واجہ وانگا ہمیش۔ اللهم لولا أنت ما اهتدينا ولا تصدقنا ولا صلينا فأنزلا سكينة علينا وثبت الأقدام إن لاقينا۔ واجہ وانگا ہمیش۔ فأنزلا سكينة علينا وثبت الأقدام إن لاقينا۔ واجہ فرمائنگا انت، اللهم لولا أنت ما اهتدينا، یا مولا کریم تئی مہربانی مبوتی ما مسلمان نبوتاں، یا مولا کریم تئی مہربانی مبوتی مارا ہدایت نصیب نبو، تئی مہربانیانی برکتا ما ہدایت یافتاں۔ ولا تصدقنا ولا صلینا، تئی مہربانی مبوتی ما ہیرات ہم نکو، تئی مہربانی مبوتی ما صدقہ نکو، ما تئی مہربانی مبوتی ما ہیرات ہم نکو، تئی مہربانی مبوتی ما نماز ہم نکو، مے نماز وانگ تئی مہربانی، مے صدقہ و ہیرات و نیکی تئی مہربانی، مے مسلمان بوگ و ہدایت یافتہ بوگ تئی مہربانی۔ لولا انت ما اہتدینا ولا تصدقنا ولا صلینا۔ اللهم لولا انت ما اہتدینا ولا تصدقنا ولا صلینا فانزلن سکینة علینا، فانزلن سکینة علینا وثبت الاقدام ان لاقینا۔ اے مولائے کریم، گڑا تو وتی سکینہ نازل بکن۔ یا مولائے کریم، تو ضرور مئے سرا سکینہ وتی نازل بکن۔ وثبت الاقدام ان لاقینا۔ اگاں گوں کافراں مئے جنگ بی، گڑا مارا ثابت قدم بکن، مضبوط بدار، مستحکم بکن، پاداں مضبوط بکن، استقامت سرا بکن، پشتا متچن۔ اے واجہ دعا کنگا، سکینہ دعا۔ بہرحال، میں عرض کو کہ واجہ سکینہ ہم دعا کو، فانزلن سکینة علینا وثبت الاقدام ان لاقینا۔ بہرحال سکینہ، اللہ تعالیٰ فرمائن، فانزل اللہ سکینتہ علیہ۔ گڑا رب ذوالجلال وتی سکینہ ءِ سر نازل کو، مہربانی و فضل ءِ سر نازل کو۔ و دیما اللہ فرمائیں، وَأَيَّدَهُ بِجُنُودٍ لَمْ تَرَوْهَا، وَأَيَّدَهُ بِجُنُودٍ لَمْ تَرَوْهَا۔ و رب ذوالجلال مدد کو آیارا انچیں لشکر ذریعہ، رب ذوالجلال کمک کو آیارا انچیں لشکر ذریعہ کہ لشکر آرا تو نگندگا اتے۔ انچیں لشکر ذریعہ مدد کو، لشکر گندگ نبو بلے آئی مدد کو۔ فرشتہانی ذریعہ، فرشتہاں پیغمبر علیہ الصلوۃ والسلام آرا بانزلانی توکا چیر داتگا۔ ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، کافر وھدی کہ اتکا غارے دپا، ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ گھبرائیں، واجہ اتکا نوں مارا گنداں، من جنگ بہ بی، ابوبکر مو، تو جنگ بہ بے، پورے امت ہلاک بو، لہذا حالات خراباں۔ اے گھبرائینگے حالت گما واجہ فرمائے، لا تحزن ان اللہ معنا، غمزدہ مبو، اللہ مئے گوننگو۔ اللہ گوننگو، چہ تو غمزدہ ئے؟ غمزدہ مبو۔ اور یکے اتک بالکل غارے دپا، واجہ ای مارا گندی نوں۔ واجہ کم بچاری مارا گندی۔ فرما مارا نہ گندگا۔ او نشت پدا پیشاپ کو غارے دپا۔ واجہ فرمائے، بچا اگاں ایشی مارا بدیستیں غارے دپا پیشاپی نکو۔ مارا نہ گندگائیں۔ فرشتہانی ذریعہ رب تعالیٰ چیر داتگ۔ فرشتہانی بانزلانی ذریعہ رب ذوالجلال چیر داتگاں، پیغمبر اسلام حبیب نہ گندگاں۔ تو چمیشا اللہ تذکرہ فرمائیں، وَأَيَّدَهُ بِجُنُودٍ لَمْ تَرَوْهَا۔ اللہ تعالیٰ مدد و کمک کو انچیں لشکری ذریعہ کہ لشکر وتی چمن نہ گندگا اتے تو مدد کو، کمک کو، تائید کو۔ بہرحال، و اللہ فرمائیت، یکے تو اے کار بو، دومی، وجعل کلمة الذین کفروا السفلی، وجعل کلمة الذین کفروا السفلی۔ و رب ذوالجلال کافرانی مکر و پریبارا جہلا کو، کافرانی پروگرامارا ناکام کو، کافرانی تمنا و مرادانا گوں ہاکانی گوما ملارین۔ اے رب ذوالجلال قوت۔ و من ساری بار بار عرض کتا، یک تدبیری اللہ بی بی، یک تدبیری خالق بی بی، یک تدبیری مخلوق بی بی۔ قانون ہمیشی تین کٹیتی ہما تدبیر کہ خالق بی بی۔ اور ماضی، تاریخ، پوری دنیا گواہیں اے گپا، ہر جاگہ یکی تدبیری اللہ بوتا، یک تدبیری مخلوقی بوتا۔ مخلوق ہزار کوشش باوجود اسباباں یلہ داتا، یار، اے واسطہ مسبب الاسباب دگہ کے بنائیں، مسبب الاسباب ارادہ دگراں۔ ہزار کوشش باوجود ناکام و نامراد بوتا۔ ہزار کوشش باوجود ہر رنگ تدبیر، ہر رنگ مکر و فریب کو ناکام بوتا۔ ہچ کامیابی آہاں حاصل نہ بو۔ تو بہرحال اللہ فرما، وجعل کلمة الذین کفروا السفلی، اللہ تعالی کافرانی گپارا جہل کو، کافرانی نیت چیا، کافرانی گپ چیا، کافرانی تو تمنا و خواہش ہمیشہ کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام نعوذ باللہ شہید بکناں، واجہ بجناں، واجہ جنگ پروگراما، اشی چی باوجود اللہ تبارک و تعالی آہانی پروگرام را ناکام و نامراد کو، رب ذوالجلال وتی پروگرام را برز و بلند کو۔ وکلمۃ اللہ ہی العلیا، اللہ نامی برز و بلندیں، اللہ کلمہ برز و بلندیں، رب تدبیر برز و بلندیں، رب طریقہ برز و بلندیں، رب قوت برز و بلندیں، رب طاقت برز و بلندیں، رب پروگرام رب برز و بلندیں، مخلوق پروگرام واسطہ رب پروگرام دیما ناکام انت۔ آئی مقابلہ کے کت؟ ذوالجلال قوت والا ہیں، ہر رنگ کوشش چی باوجود، ہر رنگ محنت چی باوجود ناکام بوتاں، رسوا بوتاں۔ او یہ اللہ فرمائیں کہ اللہ آنی گپارا ناکام کو، ربا وتی گپ برز و بلند کو۔ رب گپ چیا کہ محمد رسول اللہ صحیح و سلامت بی بی۔ یہ واسطہ اللہ شروع وعدہ کو، الا تنصروہ فقد نصرہ اللہ۔ اگر شما منی حبیب مدد نہ کنے، متی حبیب مددگار وت ہوں، برو اش۔ مخلوق محتاج نہیں۔ تی حبیب مدد ما وت کئیں۔ آئی یار، آئی مددگار اللہ تبارک و تعالی جند ایں۔ سا برز و بلند بی، آئی نام برز و بلند بی۔ ورفعنا لک ذکرک۔ بہر اللہ فرما کلمۃ اللہ العلیا، اللہ تبارک و تعالی گپ بس برز و بلند ایں۔ او اللہ ءِ گپی برز و بلند بو۔ آہانی گپ دیما، آہانی گپ ناکام و نامراد بو۔ واللہ عزیز حکیم۔ اللہ تبارک و تعالی زبردستیں حکمت والا ایں۔ حکمت والا ذات ہے۔ اللہ تبارک و تعالی ہر کار حکمت چی خالی نہیں۔ اے تو کہ رازے ضرور ماں، گپے ضرور ماں، سبقے ضرور ماں۔ ادے گپے کہ من تو سمجھتی نہ کناں، سمجھے کہ قوت نہیں منی تئی توکا۔ بہرحال عزیز دوستاں، آیت کریمہ یک و دوئیں گپ کہ بچتگ اتاں، وقت پورا بوتگ، من شمئے دیم عرض کتاں۔ اللہ تبارک و تعالی مار شمارا اے گپانی سرا عمل کنگے توفیق نصیب بکن۔ بہرحال، واقعہ ہجرت جاری و ساری ایں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام وتی لوگا چی درکے، علی رضی اللہ تعالی عنہ ارا وتی جاگہ واپینی۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ پیغمبر علیہ الصلوۃ والسلام بسترے سرا وپسوکیں۔ واجہ کافرانی دیما درکے، سورہ یاسین شریف اولی ابتدا ہاں لا یبصرون تک وانی اور آنکھ چنڈی اور ای کور با نگندان۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ایشانی دیما چی درکے، نوجوان و جنگجوانی دیما چی درکے، پیغمبر علیہ الصلوۃ والسلام را نگندان۔ وتی لوگا چی واجہ سیدھا ابوبکر صدیق لوگا، ابوبکر صدیق لوگا چی، ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ہمراہ داریا دوئیں سیدھا پشتی راہا چی سیدھا رواں غار ثورا۔ اور غار ثور نندوک اتاں۔ اور ای طریقہ کافر پٹان پٹان ہتکاں غار دپا۔ اور واجہ ہر ندیستی، ہر رنگ کوششا چی باوجود۔ مساری گو کہ اللہ تبارک و تعالی موکوا حکم دا، موکوا جالا بنائیں، تند بنائیں، غارے دپا کپودراں ایک کو اللہ تبارک و تعالی ایشی ذریعہ پیغمبر سلام را محفوظ کنائیں۔ اللہ تبارک و تعالی اے قدرت اتاں کہ اے موکوئے جال کہ ترندیں اوپے بہ لگی تھی سیدھی کپی، دو انسان جانی محفوظ کنائیں۔ اے اللہ تعالی قدرتاں کہ رب ذوالجلال کسر لوٹی، اے رنگا اللہ تبارک و تعالی کمزوریں، اوہن البیوت لبیت العنکبوت، کمزور ترین لوگ موکوئے لوگیں کہ وتی جالا بنائینی، تندا بنائینی، بے انتہا کمزوریں تندے، ترندیں اوپیا چی ہم ختم بی۔ اللہ فرمائیں تے کمزوریں، ان اوہن البیوت لبیت العنکبوت، کہ بے شک کمزور ترین لوگ، لوگانی توکا اکیئی عنکبوت لوگیں، آ موکوئے لوگیں۔ عنکبوت عربی موکو، موکوئے لوگیں۔ آ موکوئے لوگیں کہ بے انتہا کمزوریں۔ ایشی چی باوجود ہمیں کمزوریں لوگے ذریعہ وتی حبیب صلی اللہ علیہ وسلم را اللہ تعالی حفاظت فرمائیں۔ ہمے کمزوریں موکوئے جالارا مضبوطیں آہنی کلاتاں چی بھی مضبوط تر ثابت کو۔ اور اے طریقہ اللہ تبارک و تعالی پیغمبر علیہ الصلوۃ والسلام را محفوظ کو۔ بہرحال کافراں پیچا یلہ نہ دا، پیچا ہچ رنگا یلہ نہ دا۔ چارتی اے و شتاں، پد گران گران اتکاں۔ ادا بھی نہ ملے۔ شاں اعلان کو۔ مکہ اعلان بو کہ حضرت ابوبکر صدیق بیاری 100 اشترے انعام۔ ہر کی پیغمبر علیہ الصلوۃ والسلام بیاری 100 اشترے انعام۔ اشتہار دا، پورے علاقہ و بازار ہم مشہور کو۔ ہر کجا مردم اے دوئیں شخصیت ہم بیاری، آیارا 100 اشتر انعام، 100 اشتر۔ 100 اشتر کجا کپتا؟ یک اشتری قیمت ہے بجن لکھ 2 لکھ کلدار، یک اشتری بجن۔ 100 اشتر انعام کروڑانی گپیں، بلائیں قیمتی آ زمانہ۔ ہر کجا مردمے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کاری، آیارا 100 اشتر انعام۔ ہر کجا مردمے ابوبکر صدیق کاری ہم 100 اشتر انعام۔ اے شرط جتا، اعلان کتا، اشتہار داتا، پورے دنیا ہم مشہور کنگا گپ۔ ہر ایک کاری انعام۔ بہرحال اے نیمگا سے روچا چی بعد غار ثورا محمد الرسول اللہ، غار ثور کجام بخت و طالع کہ آزمان استاراں چی بھی بستر۔ غار ثور بخت و طالع ما آزمان استاراں چی بھی بستر کہ محمد الرسول اللہ افضل المسافرین، اشرف المہاجرین، خاتم النبیین، سید المرسلین، محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم میزبانی غار ثورا نصیب انت۔ غار ثورا محمد الرسول اللہ میزبانی نصیب انت۔ بہترین نبیانی توکا بہترین نبی محمد الرسول اللہ میزبانی نصیب انت۔ آئی بخت و طالع آسمان استاراں چی بھی بستریں کہ سے روچا واجہ غار ثور بو۔ سے روچ چون گوازینتاں؟ ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ چوک ہم خادمی، شپا کیتی مکہ یالان دا مچی چیچی پروگرام بریتا۔ اچھا، اشیا چی بعد عامر بن فہیرہ سجے روچ چارینی پسانا، شپ کے بیچ چیروکائی چیروکائی پسان کاری گارے دپا واجہ دین شیر وارینی۔ بی بی اسماء رضی اللہ تعالی عنہا ورگ تیار کن، گرادی سر کن غار ثورا کہ مہمانان عظیم غار ثورے کہ غار ثورا مقیم آہانی خدمت بی بی، خورد و نوشے انتظام بی بی۔ اے طریقہ پیغمبر علیہ الصلوۃ والسلام خدمت کن خانہ ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ شرف لائقیں، واقعی مستحقیں خلیفہ اول ہے کہ اے ترنگا، اے طریقہ پیغمبر علیہ الصلوۃ والسلام گوما الفت، محبت، حقیقی جانشین لائق مستحق۔ بہرحال و بہر کیف پیغمبر علیہ الصلوۃ والسلام گو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ غار ثورا چنچو روچ گوازینت؟ سے روچ۔ سے روچ پورا بو، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ، محمد کریم صلی اللہ تعالی عنہ، عامر ابن فہیرہ، عبداللہ ابن اریقط رہبر انت۔ اشترے کاری، اشترے سرا محمد الرسول اللہ، سید المرسلین، خاتم النبیین، افضل المہاجرین، اشرف المسافرین صلی اللہ تعالی علیہ وسلم یک اشترا سوار بی۔ دومی اشترا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ، یار غار نبی، وفادار نبی، جان نثار نبی، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ مشہور آسمان عتیق، زمین مشہور صدیق، مسلمانانی دلان لائق، مسلمانانی دلان لائق، گڑا محمد الرسول، رسول اللہ رفیق۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دومی اشترا سوار بی، وتی پشتا عامر ابن فہیرہ رضی اللہ تعالی عنہ نادینی۔ گوشی براں روان دوان سفر جاری۔ یک اشترے سرا عبداللہ بن اریقط سوار بی کہ آ رہبریں، راہ پیش داروکیں۔ چہ مکہ پشتی نیمگا کوہانی توکا ساحلی علاقہ اسفل مکہ چہ راہ گران عام مشہوریں راہ را یلہ داتا، چیروکائی، چیروکائی، چیروکائی جہلی راہی گپتا، ساحلی راہی گپتا، چیروکائی روان عبداللہ بن اریقطانی، عبداللہ بن اریقط آئی رہبریں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام گونڈوکیں مختصریں قافلہ ای محمد مکہ شریف را یلا کو، گونڈیں مختصریں قافلہ ای مکہ شریف را یلا کتا، سے روچ من غار ثورا گوازینتا، غار ثورا چی مرچی محمد رسول اللہ گوں صدیق اکبر گوما، عامر ابن فہیرہ خادمی عبداللہ ابن الاریقط، آ رہبریں، راہ پیش داروکیں کہ مارا عام راہ مبر، چیروکائی، چیروکائی پشتی راہ ببر۔ کافر مگندم۔ انعام ایر کتا، 100 اشتر انعام رسی، کسی محمد رسول اللہ بیاری، زندگی بیاری تی ہم 100 اشتری دیاں، جتگیں حالت بیاری تی ہم 100 اشتری دیاں۔ یہ عجیبی شرطے۔ و اچھا، ابو بکر صدیق بیاری، زندگی ہم، یہ جنگ حالت ہم، بس 100 اشتر انعام۔ بس واجہ عبداللہ بن اریقط مزدوری دات، ایچو پیسہ دیاں، تمہارا شارٹ قسمی راہ بر، عام راہ مبی۔ معلوم بو کہ مردمان پٹک دم برتنو، ہچ جاگہ نہ رسگاں۔ دوہیں دنیا اینگو آنگو گولتا بئی دوئیں دانیاں۔ پیغمبر اسلام ہم گندگ نبی، ابو بکر صدیق رضی اللہ عنہ ہم گندگ نبی۔ اے ٹھنڈا ترتن۔ اشتہار خیر ایشاں مشہور کو، آ کسی کاری ہے انعام ہے۔ دگہ در ملکاں ہم اے گپارا مشہور کو رادا۔ آ کسی گندی بس ما انعام دیاں یار۔ شرط و شرائط عجیبیں ایکو۔ انعام ایکو کہ انعام رسی۔ بہرحال پیغمبر علیہ الصلوۃ والسلام گوں ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ گوما، گوں ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آزاد کتگیں غلام عامر ابن فہیرہ گوما، گوں عبداللہ بن اریقط کہ ما ساری عرض کو یہ مسلمان نہیں ہے، لیکن بہرحال معتمدیں شخصیت لوچ نہیں ہے۔ ای واسطہ پیغمبر علیہ الصلوۃ والسلام مزدوری واسطہ زرتگ، ما ترا اینچو پیسہ دیاں، مارا یک انچی راہ یا مکہ چی مدینہ ببر کہ آرا مشہوری نہیں مبی، کس مگندی مارا۔ چیروکائی، چیروکائی۔ سے روچا غارے ثورے نندگے فائدہ ای بو کہ اود تلاشن دمبو۔ ایون ڈائریکٹ شبوئی مدینہ شتا۔ واجہ غارے ثورا نشتا، این مدینہ پٹگا، مدینہ سجے راہ گولتگا، گندگ نبی۔ چرتی بس گندگ نبی، اینگو نہیں، بس سرد ترتا۔ راہ مانی تلاش لدا۔ معاملہ کہ سرد بو نو واجہ درت، چیروکائی، چیروکائی راہی گت۔ ساحل سمندر راہ۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ہمراہی محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم یک اشترا سواریں، ابو بکر صدیق ہم اشترا سواریں، وتی پشتا وتی آزاد کتگیں غلام عامر ابن فہیرہ نادینی، یک اشترے سرا عبداللہ بن اریقط سوار بی، رہبر بی، راہ گشوک بی، سفر روان دوان، قافلہ چٹے، قافلہ روان بی، کاروان روان بی۔ روان روان جاگہ ای رسن، جاگہ ای چاری یک تمبوئی لگتا، تمبوئے توکا جنی آدمی نشتا، خورد و نوش ضرورتیں، سفر دراجیں لمبائیں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ گوتی قافلہ گوما روتن، ہما تمبوئے کرا چانی جنی آدمی نشتا، جنی آدم ام معبد رضی اللہ عنہا۔ ام معبد، بی بی ام معبد نشتا۔ اچھا، پیغمبر، اچھا، قافلہ کیتیں بی بی ام معبد تمبو۔ بی بی ام معبد را گوشی، مارا گوشت بہا بدے، گوشی نہیں۔ اچھا، گڑا مارا شیر بہا بدے، گوشی نہیں۔ ہچ نہیں، ہچ نہیں۔ با پر درد دل گوما گوشی نہیں۔ افضل المہاجرین، اشرف المسافرین، سید المرسلین مرچی آتکا من کرا مہمان، ہچ نہیں، بہائی ہم ہچ نہیں، دیاگا ہم ہچ نہیں۔ واجہ فرمائنی، آ گڑا چونی آ پسا شیر مان نہیں؟ واجہ وا پسا گڑا شیر مان نہیں؟ شی واجہ ای پسا، ای پس شیر وتی جاگہ ہیں۔ منی مردین آدم انو شتا پسانی چارینگا۔ درستی پس برتنگا، ایشی نہ برتنگا، یہ شوتو نہ کن، راہ شوت نہ کن، انچو کمزوری۔ یا چی بیماریں و چی کمزوریں پسے کہ راہ شت نہ کن۔ ایش کجا، ایش شیر کجا؟ واجہ فرمایا، منا اجازت نہیں، ایشی بدوشی۔ منی مات و پت تئی سرا قربان بباتاں، ہرچی کنے بکن۔ منی مات و پت تئی سرا قربان بباتاں۔ محمد رسول اللہ وتی ململیں خوبصورتیں بابرکتیں دستاں زوری پسے مائگا دست جن۔ دست جنگے گوما گوں کمزوریں پسے مائگ ہم شیرا پر بی۔ یک انچیں بلائیں تال و برتنے آرگ بی کہ برتن 10 کس ایشی توکا سیرا شیر وارت کن۔ رب ذوالجلال مہربانی و قدرتا محمد کریم صلی اللہ علیہ وسلم دست اقدس برکتا پیغمبر علیہ الصلوۃ والسلام وتی مبارکیں دستانی گوما وت شیران دوشی، شیرا دوشان دوشان تاکہ بلائیں بردرپگ پر بی۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام بی بی ام معبد ءَ را گوشی شیران بور، بی بی ام معبد ہم وا، واجہ وتی سجیں ہمراہاں داں گوشی سیرا بورے، اے درسینا ہم وراں۔ آخرا واجہ وت ہم نوش فرمائینی۔ اشا چی بعد بی بی ءَ را پدا ہمی برتنا زوری، پدا ہمی درپگا زوری، دوبارہ پدا ہم دوبارہ شیر، واجہ شیر دوشی، اے پورے بلائیں درپگارا دوبارہ پر کن۔ بوزی بی بی تئی آئی۔ ما روگا ہاں، ایشا بزوری تئی۔ وت ہم وا، صحابہ ہم وراں۔ اور اے طریقہ بی بی ام معبد ہم شدیکی حالتا نشتا ہم وا۔ اور ایشی چی بعد پیغمبر علیہ الصلوۃ والسلام درسینا شیر سیر کنگا چی بعد پدا دوبارہ ایشی پر کن بی بی ردم بزور۔ مفت تئی۔ اے برکتی، پیغمبر اسلام اے برکات۔ بہرحال، بی بی ام معبد اجازت کن، سفر دوبارہ روان دوان۔ منزل بہ منزل سفر جاری۔ بی بی ام معبد مردیں آدم کے ابو معبد گوشی، بی بی، بلے تالی شیر تئی کرا ایر مرچی بلے درپگی پر ایں، اے چا کچ تو آورتگ؟ گوشی، مرچی گپا مکن، چونیں بابرکتیں مہمانی منی کرا آتکا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام خوبصورت رنگ و دروشما بیان کن، واجہ حالتا بیان کن، واجہ گپ و ترانا بیان کن، واجہ کردارا بیان کن۔ اور ام معبد گوشی، اللہ قسمی، من زانی ہمی قریشی شخصیں، رب ذوالجلال قسم، ایشی خدمت ضرور رہی من۔ ایشی خدمت ضرور رہی۔ اے قابل دیدارے، اے قابل زیارتے، اے قابل غلامیے، اے قابل فرما برداریے، ایشی ضرور کرا رہی، ایشی ضرور کرا رہی، ایشی ضرور خدمت حاضر بی۔ قافلہ بی بی ام معبد تمبو چی چھٹے دراتک۔ پدا منزل بہ منزل روان، قافلہ مدینہ شریف نیمگا روگا ایں، مکہ شریف را یلا کو۔ حضرت سراقہ بن مالک رضی اللہ تعالی عنہ فرمانی، من مسلمان نیتوں آ ٹیما، یک دیوانے توکا من نشتگ اتوں۔ مئے کرا ہمے گپ اتکگا کہ ہر کجا مردمے ابوبکر صدیق کاری آئی 100 اشتر انعام، محمد رسول اللہ کاری آئی 100 اشتر انعام۔ دو مردم ات، گوشتی، ما ساحلی راہ پیدا بوتگوں، لہتے مردم دورا ما سرانا دیستگاں، لہتے مردم دورا ما اشتری دیتگاں، مسافر دیتگاں۔ گوشی، فوراً منی ذہن آتک، ما فوراً چئی ہمے بنگڑا۔ گوشی، بلے من چارے، من ایشرا رد دا، بلے ایشرا من گو، اے بارے چونی مردم بوتگاں، تی وہمی۔ اے بارے چونی اینگو چون مردم رو؟ مدینہ راوا ایشی اینگو چون مردم بی؟ ایشرا من رد پد کو تاکہ ایشی مپٹی دل پروش بی بی۔ انعام ما حاصل بکن۔ ایشی رد واسطہ ما گو، اے من نبا تو انچو وہم کنگا۔ اے راوا اینگو، اینگو چی کنگ؟ بہرحال گوشی، ما ہمے گپا را جا، چیروکائی، چیروکائی، مولدہ را من گو، گوڑا بزو برو، آ برزگے پشتا تیار کن۔ گوڑا گوشی زو منی مولدا۔ چیروکائی، چیروکائی برتی، آ برزگے پشتا۔ سامان مامانی سجہ برابر کتاں، سفرے تیاری پل کو۔ ما ادا چیکو چیروکائی، چیروکائی سراپ سراپا درات کو۔ سیدھا شتوں گوڑا سوار بوتوں۔ گوڑا تاچینک شروع کو۔ روان روان منا یقین ہمی باں۔ اور واقعی ہم ہمیش اتاں۔ سراقہ ابن مالک پیداکیں۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ بالکل انچو چست و چالاکیں بابت، برینگو چاری، بریانگو چاری، مارا کسی مگندی۔ روان روان سراقہ بن مالک نزدیک رسی۔ حضرت ابوبکر صدیق رضی شی چاری شی آہگ دے وڑی نا۔ واجہ فوراً گھبرائینی۔ یا نبی اللہ، ما گرگ بوتاں۔ یا اللہ نبی، شمارا دیست۔ یا رسول اللہ، مارا نو گندگائیں۔ ای مئے گرگا پیداکیں، ای مئے پشتا پیداکیں، ای مئے تعاقبا رندا کپتا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام وتی نبوتی دستن چست کن۔ اللہم اکفنا بما شئت، اللہم اکفنا بما شئت۔ یا مولای کریم، ہما وڑا تو لوٹے، ہما وڑا مئے مدد تا بکن۔ ہما وڑا تو لوٹے، مارا کفایت بکن، بدبخت پیداکیں مئے رندا کپت۔ اے گپے گوما گوں، اے دعائے گوما گوں، گوڑا چہ کونڈا زمین چیرا۔ زمین چیرا کہ روئی پریاد لگی، منا معاف کنے، مزانی شمے دوینانی بددعا منا لگے، فوراً کوکار لگی۔ مزانی شمے دوینانی دست چست بوتن، مزانی شمے دوینانی بددعائی منا لگے، منا معاف کنے، منا معاف کنے، رب ذوالجلال قسم، شما اگاں منا معاف بکنے، ما ہرچی پشتا مردمے پیداکیں، شما واپس کنائینی، مشینگو مردم نی من چارتا۔ شمارا ہم بچینی، شما حفاظت ذمہ داروں۔ بہرحال باز کوکار جاکا معافی شاپی کن۔ اے ہم پیغمبر علیہ الصلوۃ والسلام یک ہما رنگیں معجزہ یا، ہما رنگیں معجزہ کہ حضرت موسیٰ علیہ السلام دست ظاہر بو کہ قارون گو مالاں زمین چیرا شو۔ اور اے طریقہ ہمیں وڑی معجزہ پیغمبر اسلام ہم زمانہ ہاں ظاہر بو کہ آ گوڑا گوں گوڑ ہا زمین چیرا شو۔ روایت ہے کہ چہ لاپا گوڑا چہ لاپا چیرا بو زمین نے، زمین پلک کے ایار۔ بس کم وہی بچتگا اللہ نبی صلی اللہ علیہ وسلم را معاف کو۔ واجہ معاف کو، سک خوش بو، سک گل بو۔ ات پیغمبر اسلام کرا واجہ را گوشی، ہرچی کہ وتارا سپر ء سامان و ورگ و زاد راہ ہرچی گون اتاں، اے درستی واجہ دات۔ واجہ گوشی، بزو تئی آں، اے شمے دیمے سپر لمبا ایں، شمارا کار دیاں۔ واجہ گو، ما ہچ نزورن۔ شی نہ بزوری، نزوری نہیں۔ واجہ نزورتاں۔ واجہ قبول نہ کتاں۔ واجہ قبول نہ، واجہ بس تو یک کارے بکن بس۔ کار چی؟ کار اشی کہ تو مردماں حال مدے بس۔ مردمانی کرا ظاہر مکن ہمے گپا، اے راہ روگاں بس۔ تری من نہ مال ضرورتیں، نہ چیز ضرورتیں، ما ترا معاف کتا بس برو، لیکن بہرحال اے شرارت ہم مکن۔ شو واجہ گڑا معافی نامہ ای سندی شہادتی من نبشتہ بکن بدی، معافی نامہ ای بلک بدی۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام عامر بن فہیرہ رضی اللہ تعالی عنہ ورگو، شر معافی نامہ نبشتہ کن بدے۔ بگو اللہ نبی ای شر معاف کتا بس۔ عامر ابن فہیرہ پوستے سرا گوستگیں زمانہ نبشتہ واسطہ تاک نہ بوتا۔ مردم تاک نبشتہ کنگی چیزی بوتا، وانکانی سرا، بلائیں سنگانی سرا، ہڈانی سرا، اشتری کانپولانی سرا، اور ای طریقہ سنگانی سرا، پوستانی سرا نبشتہ کتا۔ تاک نہ بوتا نبشتہ کنگا۔ بہرحال، پوستی ٹکری دنت، ایش سرا لکھی۔ بس شرا معاف کتا، اللہ نبی ایشرا معاف کتا، چہ کس کار مداری۔ شہادت یک سندی، یک معافی نامہ ای پیغمبر علیہ السلام ء لکھی دن۔ ایشی چی بعد ای معافی نامہ زوری و واپس بس روتیں۔ راہ ہر یکی گندی شی اڑے وانگو مروے ما سجی دنیا چارتا، مدینہ تک چارتا، ادا ہچ نی، ادا کس نی۔ شی او وانگ ہو، ہر یکی گندی واپس کنان، واپس کنان۔ بس ایشی برکتا پیغمبر اسلام آسانی گوما، سہولت گوما مدینہ تو کرو۔ کس چیڑ چاڑ نہ بی، کس پریشان نہ، کس پریشان ہم نہ کن۔ انچو کہ سراقہ ابن مالک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رندا کپتگا، انچو کہ سراقہ ابن مالک ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ رندا کپتگا، ہما رنگا حضرت بریدہ رضی اللہ تعالی عنہ، حضرت بریدہ اسلمی رضی اللہ تعالی عنہ، سراقہ تو تہنا واجہ رندا کپتگا۔ سراقہ و یک کیا؟ لیکن بریدہ اسلمی رضی اللہ تعالی عنہ کہ آئی 70 مردم ہم ہمراہ کتا، 70 سوارانی گوما پوریں قبیلہ گونے پیدا کہ محمد رسول اللہ پٹگین۔ پیغمبر اسلام پٹگا اتکا، واجہ پٹگا، ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پٹگا کہ من برساں، انعام رسی۔ 70 کس گون پیدا کی۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام کرا کہ واجہ فرمائنی کہ من انت، تو کے؟ گڑا فرمائنی انا بریدہ، منی نام بریدہ ای۔ واجہ نیک پالی کن۔ نیک فالی چمیشہ جائزیں، مردم نیک فالی بکن، حدیث پاک ثابت ہیں۔ لیکن بدفالی جائز نہیں، مردم بدفالی مکن۔ نیک فالی جائزیں، مردم بکن، ایش ہر خیر ہیں۔ بدفالی جائز نہیں۔ نیک فالی نام سرا نیک فالی کو بہتریں، بس شر۔ بریدہ چہ برد برودت آئیں، مانا سردی۔ یعنی کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم آئی کہ نام جست کو، شی نام منی بریدہ ہیں۔ واجہ فرمائیں کہ برد امرنا و صلح۔ بس مئے معاملہ سرد و ٹھنڈا بو، بس حالات درست و صحیح بوتن، بس حالات درست و صحیح بوتن۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام نیک پالی زو، تی نام کہ بریدہ ہیں، اور مئے حالت بھی انشاءاللہ نو ٹھنڈا ترتا، مئے معاملہ ہم ٹھنڈا ترتا، سرد ترتا، ہچ پریشانی نو نہیں۔ بہرحال پیغمبر علیہ الصلوۃ والسلام آئیے نام آچی نیک پالی زوری۔ ایشی چی صاف ظاہر بو کہ نیک فالی جائز ہیں، نیک فالی مردم بکن، بلکہ مستحب ہیں، لیکن بدفالی جائز نہیں۔ بدفالی جائز نہیں کہ مردم لا طیرۃ، بدفالی ہچ قسم شریعت حقیقت نہیں، ہچ حقیقت نہیں۔ بدفالی چی؟ یک شخص لوگا چی دراگا، چوکی اسے کجا روگا، منا کجی کتا منی کار نبی۔ بھئی کجی کتا تی کار نبی، شے ہچ حقیقت نہیں۔ اگاں تو گوشے منی کار نبی، بس تی سزا ہمیشی تی کار نبی۔ تو بدفالی کتا تی سزا ہمیشی کار نبی، او واقعی کاری نبی۔ انو تری گوشی منا کجی کتا کار نبوتا۔ تی نالائکی وجہ چی کار نبوتا۔ بدفالی کتا تو۔ اور ہمی گوشی کہ بس مردماں منا کج کتا، منی کار، شریں کار خراب بوتا، منی کار نبوتا۔ شرعاً بدفالی نی، نیک فالی بکن، بدفالی مکن۔ تو چمیشہ پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت بریدہ اسلمی رضی اللہ تعالیٰ عنہ ناما نیک پالی کو کہ مئے معاملہ نو سرد بو، خطرہ و خوف ختم بوت۔ واجہ فرمائیت کہ ممن انت، چہ کجام قبیلہ تو تعلق دارے؟ قبیلہ شمے کجام ہے؟ اور اے فرمائیت کہ من اسلم، قبیلہ اسلم میں تعلق ہے۔ واجہ فرمائے سلمنا، گڑا ما سلامت بوتنو۔ اسلم چہ سلامتی آئی۔ تو لہذا ما سلامت بوتنو، مارا کس جت نہ کن۔ واجہ نیک فالی کو۔ پدا واجہ فرمائیت کہ قبیلہ بنی اسلم و بلائے تو قبیلہ بنی اسلم کجام شاخہ تعلق دارے؟ اشتی بنی سہم۔ واجہ فرمائے خرج سہمک، بس تئی حصہ نام درتکا، تو نو مسلمان بے گڑا۔ ترا ایمان نصیب بی بس۔ ٹانس تو کٹتا، قرآن تئی نام درتکا بس۔ واجہ ادا بھی نیک فالی کو۔ واجہ فرمائیتی گڑا تو کئے؟ واجہ روشی۔ واجہ بس یکیں جملہ گوما ادا کنگ برکتا ایمان ء دل تہا پیوست بو۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائیں، انا محمد ابن عبداللہ رسول اللہ۔ منی نام محمد ہیں، عبداللہ چکیں، اللہ رسول ہوں۔ انا محمد ابن عبداللہ رسول اللہ۔ انا محمد ابن عبداللہ رسول اللہ۔ ما اللہ رسول ہوں، عبداللہ چک ہوں۔ فرمائیتے واجہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں زبان اقدس آئی کلمات مبارکیں دراگے گوما، اے مبارکیں جملہ دراگے گوما حضرت بریدہ اسلمی دل توکا ایمان پیوست بو۔ گوشگ لگے، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ من گواہی دئی کہ اللہ علاوہ کسی معبود نی، و ما ای گپے ہم گواہی دئی کہ محمد اللہ رسول انت۔ محمد اللہ رسول۔ بس اتکگا پیغمبر علیہ الصلوۃ والسلام گرگا مسلمان بو۔ او واجہ خلاف آتکگا، واجہ دوست بنے، واجہ موافق بنے۔ بہرحال پیغمبر علیہ الصلوۃ والسلام گوما گون بو، ما کائیں گو مدینہ۔ مردم انتظار آئیں کہ واجہ کاری، واجہ گوما گون۔ ہمیشہ فرمائنا کہ وھدے کہ قریب رسیتا مدینہ شریف ہے، حضرت بریدہ فرمائنت کہ واجہ تو بیدی جنڈی دیما بی بی نو۔ یک جنڈی دیما بی بی۔ واجہ وتی عمامہ مبارکہ، واجہ وتی پاگا را دکو جنڈی بنائیں، بریدہ جنڈی گونے، واجہ مدینہ داخل بو۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ای طریقہ خدمت اور پیغمبر علیہ الصلوۃ والسلام گو میں ای پیما بہترین عقیدہ و آخری درجہ محبت و الفت اللہ رسول صلی اللہ علیہ وسلم گو ما و انصار۔ منزل پہ منزل مکہ درتکا، غار ثورا چی منزل پہ منزل روان دوانیں، داں کہ دیما رواں، دگہ یک منزلی ءَ سرباں۔ حضرت زبیر رضی اللہ تعالی عنہ واپس پیداکیں۔ پیغمبر علیہ السلام گوما ہم ملاقات کن، واجہ جوڑی اسپیتیں گود ہم عطا کن۔ حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ ہم ملاقات بی راہا، پیغمبر علیہ الصلوۃ والسلام گوما ملاقات بی۔ اور پیغمبر علیہ السلام را دو جوڑی اسپیتیں گود دن، یکی واجہ تھئیں، یکی ابوبکر صدیق رضی اللہ گئی۔ یکی ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ را، یکی پیغمبر علیہ الصلوۃ والسلام دو جوڑی اسپیتیں جوڑا دنتیں عنایت کن کہ واجہ بزو تھئی دو جوڑی پوشاک دن۔ منزل بہ منزل سفر روان دوار آنی مگا مدینہ شریفا گو چک چک ہم سہی بو، مردم مردم سہی بو، جنین مردین سہی بوتن۔ نور دیدہ عاشقان، قلب راحت قلوب مشتاقان۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ شریفا پیداکن، گپا مردم سہی بوتن۔ مردماں حال رسے کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام چہ مکہ مدینہ پیداکن، مے مہمان بوگائیں، مے کرا پیداکن، واجہ مکہ یلا کتا مدینہ پیداکن۔ بے انتہا خوشی بو، آخری درجہ گل۔ بے انتہا گل بوتا مردم۔ پیغمبر علیہ السلام دیدار بی۔ سبحان اللہ، فرمانی ودی پروانہ و عاشقانی عجیبی انداز۔ صوبے کے سر بی کاہن، مدینہ ڈن برزگے سرا نندن۔ کدی مے حبیب کے، کدی مے روچ در کے، کدی مے مہگونگے چہرہ انور ظاہر بی۔ نندا نندا وہدے کہ گرمے وہد بی، روچ ایشانا بیوار کان، تکلیف کان، نو مجبور باں واپس لوگا رون۔ دومی روچا پدا کان، مدینہ ڈن برزگے سرا نندوکاں، کدی مے حبیب کے محمد رسول اللہ خوبصورتی چہرہ انور دیدار بی، دیرا نندگا بعد نیم روچے وہد بی پدا واپس رون۔ سیمی روچ بی ہم پیغمبر علیہ الصلوۃ والسلام ودار و انتظارا پدا روان ننداں۔ نندگا بعد نیم روچے وہد بی انگا حبیب نیاگائیں پدا واپس کان۔ اے راہ و 12 روچ لگی، مہر رواں انتظار کھنا نیاگائیں۔ پریشان ان۔ بے انتہا پریشان ان۔ رب سلامت ببن۔ سیمی روچا انتظارا چی بعد نیم روچے گرم کے ایشانا تکلیف کھاں مشقت بی، پدا واپس بن۔ پدا واپس بن سیدھا رواں وتی لوگاں۔ ادا یک یہودی کار یا برزگی سرا لیک کپتا۔ چاری دور مختصریں جماعت پیداکیں، چہرہ انور دور چی درپشگائیں۔ چہرہ انور دور چی درپشگائیں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ودی کہ آہگا گندی یہودی وتی جند ذاتی کاریا برزگی لک کپتگا۔ دور چی دیتی پیداکیں۔ برش ہمود چی ناراضا۔ ہمود چی کوکار کو۔ یا بنی قیلہ، ھذا جدکم جاء۔ یا بنی قیلہ، ھذا جدکم جاء۔ او قیلہ اولاداں، قیلہ یک جنی آدمی نام بوتا۔ اوس و خزرج، فرمانا اوس و خزرج ماتے نام بوتا۔ اور مدینہ شریف جو عرب بوتگاں، اوس و خزرج اولاد بوتا۔ فرمائنی کہ او بنی قیلہ اولاداں، بیا کہ شمے بخت و طالع مرچی ظاہریں، بیا شمے وخت بخت وش بختی اتکا، بیا ایشی دیدارا بکنے۔ وہدے کہ مردم سہی باں، ہر ایک وتی کارا یلہ کاں، دندا یلہ کاں، لوگا یلہ کاں۔ یکیں ساہتا یک بلائیں مجمعی جمع بی۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام دیدار، پیغمبر علیہ الصلوۃ والسلام عاشقاں، پیغمبر علیہ الصلوۃ والسلام دیدار مشتاقاں۔ نور دیدہ عاشقان، نور دیدہ عاشقان، راحت قلب مشتاقان، شفیع مجرمان، رسول مہربان، حبیب الرحمن، سید المرسلین، خاتم النبیین، اشرف المہاجرین، افضل المسافرین، محمد کریم صلی اللہ علیہ وسلم پیداکن۔ مردم کاں استقبالا، مردم کاں ملاقاتا، مردم کاں پیغمبر علیہ الصلوۃ والسلام دیما، واجہ گوں ملاقات کن۔ ہر ایک تمنا بی مئی کرا بی، ہر ایک تمنا بی مئی کرا بداری۔ پیغمبر علیہ السلام قباء داری۔ قباء چہ مدینہ شریف 3 میل دور جاگہ یہ نام۔ اور پیغمبر علیہ الصلوۃ والسلام قباء نزول اجلال فرمائینی۔ اور ادا پیغمبر علیہ الصلوۃ والسلام رہائش و اقامت حضرت کلثوم ابن ہدم رضی اللہ عنہ لوگا بی۔ و حضرت کلثوم ابن ہدم رضی اللہ عنہ قبیلہ بنی عمرو ابن عوف سردارا۔ و بنی عوف خاندان اے بلاہیں اعلیٰ و بالائیں شر ممتازیں خاندان مدینہ شریفہ، عمرو ابن عوف، عمرو ابن عوف۔ تو قبیلہ بنو عمرو ابن عوف سردار حضرت کلثوم ابن ہدم رضی اللہ تعالیٰ عنہ لوگا پیغمبر علیہ الصلوۃ والسلام رہائش فرمائینی۔ واجہ ہمائی لوگا داری۔ اور پدا مجلس اور دیوان پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت سعد ابن خیثمہ رضی اللہ تعالیٰ عنہ لوگا بن۔ و فرمائنا چونکہ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ شک ہے کہ اولاد چک مک ای نیست زیادہ، تو ای واسطہ پیغمبر السلام اود بوگ گیشتر سہولت ہے۔ بجائے دگی کہ لوگا کو دو گونڈو منڈو واسطے تکلیف مشقت بی، بہرحال ادا ملاقات سہل و آسانی سہولتیں۔ ای واسطہ پیغمبر علیہ الصلوۃ والسلام رہائش فرمائیں کلثوم ابن الہدم لوگا، اور باقی ملاقات دور دور چہ مردم کہاں زیارت تا، دور دور چہ مردم کہاں ملاقات تا۔ مدینہ شریف مسلمان مردم درست پیدا کہاں پیغمبر علیہ الصلوۃ والسلام آتکا، تو مردم کے ملاقات کہاں پیغمبر علیہ الصلوۃ والسلام ادا نندی واجہ شانی گما ملاقات کہاں۔ حضرت سعد ابن خیثمہ رضی اللہ تعالیٰ عنہ لوگا ادا واجہ ملاقات بی۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت خبیب بن اساف رضی اللہ تعالیٰ عنہ، خبیب ابن اساف رضی اللہ تعالیٰ عنہ لوگا داری۔ اور پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت کلثوم ابن ہدم رضی اللہ تعالیٰ عنہ لوگا داری۔ اور پیغمبر علیہ الصلوۃ والسلام وہدے کہ قباء کے واجہ اولی کار کے بی، اولی کار واجہ چے کن؟ اولی سرا واجہ مسجد تعمیر کن۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام یک مسجد تعمیر کن۔ واللہ نبی صلی اللہ علیہ وسلم اے مسجد کارا وت ہمیں حصہ زوری، وت سنگاں چست کن۔ ہمیشہ فرمائنی کہ صحابی فرمائنا چمانی اما گندگاں پیغمبر علیہ الصلوۃ والسلام مبارکیں شکم اقدس اسپیتی را سنگ و اشتانی چست کنگا آکانی گوما گار کت۔ آکانی گوما واجہ شکم اقدس آکینی، واجہ خدمت کنگائیں، واجہ مسجد کارا کنگائیں، واجہ مسجد کارانی گوما گوننگ۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام اولی کار مسجد بنائیں۔ وشی توکا امت واسطے ایک بلاہیں رازیا کہ مسجد ترا بلاہیں حیثیتی است۔ اسلام اولی یہ مسجد، مسجد قباء، اولی مسجد اسلام کہ آ تعمیر بو، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئی خشت اول ایر کو، حضرت ابو بکر صدیق ہم آئی مزدوری گوننگو، پیغمبر علیہ السلام ہم آئی مزدوری گوننگو، عمر فاروق وڑی ہستی ہم مزدوری گوننگو، بلا بالائیں صحابی دردانگیں پیغمبر علیہ الصلوۃ والسلام گوما مسجد تعمیر خدمتا مزدوری گوننگو، شرف حاصل کنگا۔ کواں شانی مسجد کہ یہ خدمت و کار کنوک حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بی بی۔ بہرحال، پیغمبر علیہ الصلوۃ والسلام اولی کار جو قباء واجہ نزول اجلال فرمائیں، اولی کار چیا؟ واجہ تعمیر کو یک مسجدی و مسجد نام مسجد قباء مشہور و معروف انو تک است۔ مسجد قباء۔ اور یہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ہما مسجدہ کہ واجہ وتی زندگی اقدسا اولی مسیتا واجہ تعمیر کتگا۔ پوری زندگی اولی مسجد۔ اور رب ذوالجلال مسجد ہم تعریف و توصیف قرآن شریف توکا فرمائیں، لمسجد اسس علی التقوی من اول یوم احق ان تقوم فیہ۔ ہما مسیت کہ آئی بنیاد تقوی بنیادا، خدا ترسی گوما، اخلاص گوما بنائینگ بوتا، تعمیر کنگ بوتا، آ مسجد زیادہ حقداریں کہ اود تو بوشت عبادت بکنے، اود بوشت عبادت بکنے۔ اللہ تبارک و تعالی مسجد توصیف فرمائیں تی تعریف فرمائیں کہ تقوی بنیاد ایش سنگ خشت اول ایر بوتا، ایشی یک بلائیں فضیلت مسجد قباء۔ چمیشہ حدیث پاک کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام مسجد قباء شان بیان فرمائیں، احترام بیان فرمائیں۔ واجہ فرمائیں ہر کجا مردمی لوگا در نماز بگی، باوضو بی بی برو مسجد قباء ہا، مسجد قباء ہا دو رکعت بوانی، رب ذوالجلال آئی عمرہ ءِ کھدا ثواب داں، عمرہ ءِ برابر ثواب داں، مسجد قباء ءِ فضیلت۔ چمیش روایت ہے کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ہر شنبے کے روچ بوتا، واجہ فجر نماز مسجد نبوی ونتا، مسجد نبوی وانگا چی بعد فوراً شتا واجہ پدا مسجد قباء۔ و بعض واجہ فرمائنی کہ ہما مردم کہ جمعہ نماز حاضر نبوتگانی حال احوال گرگا کہ باریں چیا نیتکا چی بوت۔ تو بہرحال واجہ یہ انتظام اہتمام گوما پیغمبر علیہ الصلوۃ والسلام شتا مسجد قباء۔ تو یہ آئی فضیلت ہیں، اللہ تعالی مار شمارا عمل کنگے توفیق بدہ۔ مزید انشاءاللہ دیما تفصیلات بیان۔